السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لي صدری ویسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ آج میں آپ کو بتاؤں گا کہ عاشق جن کیسے عاشق ہوتا ہے یا کیسے لڑکیوں کو قابو کر لیتا ہے، ان کو نقصان پہنچاتا ہے، اس کی کیا کیا علامات ہوتی ہیں، یا کسی مرد پر کسی لڑکے پر کوئی عاشق جنی مسلط ہوتی ہے یا اس کو قابو میں کر لیتی ہے تو اس کی علامات کیا ہو سکتی ہیں، یہ ساری باتیں بتاؤں گا۔ آپ پوری تفصیل سے تسلی سے سنیں اور آخر میں اس کا دم بھی، اس کا علاج بھی بتا دوں گا، وہ بھی آپ نے کرنا ہے، انشاءاللہ آپ کی جان چھوٹ سے جائے گی۔ یہ عاشق جن جو ہے، جس بندے کو پتہ نہیں لگتا کہ میرے اوپر عاشق جن مسلط ہو چکا ہے تو اس کی علامات یہ ہوں گی کہ اگر لڑکی ہے تو اس کے جسم پر کٹ کے نشان ہوں گے یا ایسے نشان جسم کے اوپر بنیں گے جیسے کسی نے ناخن مارے ہوں۔ ایسے بھی علامات آئیں گی کہ جب ان کو مینسس سائیکل شروع ہوتا ہے تو اتنی شدید قسم کی تکلیف ہو جاتی ہے کہ وہ ٹریٹمنٹ بھی لیتے ہیں، لیکن ٹریٹمنٹ لینے کے باوجود بھی ان کو فاقہ نہیں ملتا، ریلیف نہیں ملتا، انتہائی قسم کی شدید تکلیف ہوتی ہے اور ہر وقت ماہواری رک کر آگے پیچھے دن ہو کر آتی ہے اور شدید تکلیف رہتی ہے، پورے جسم کے اندر تکلیف ہو جاتی ہے، ٹانگوں کے اندر تکلیف ہو جاتی ہے، کندھوں کے اوپر بہت زیادہ بوجھ رہتا ہے، چہرہ خراب ہو جاتا ہے، چہرہ بگڑ جاتا ہے، چہرے کا رنگ بھداسا ہو جاتا ہے، ہیئر فال ہونا شروع ہو جاتا ہے، یعنی بال گرنے شروع ہو جاتے ہیں، یہاں تک کہ بالکل آپ کو ایسے لگا کہ جیسے سارے ہی بال گرنے والے ہیں، اتنی شدت سے گرنے شروع ہو جاتے ہیں۔ اور بعض دفعہ ایسے بھی محسوس کرتا ہے مریض، لڑکی ہو یا لڑکا ہو، کہ اس کے سامنے کوئی سائے نظر آ رہے ہیں، تھوڑی دیر کے بعد وہ گم ہو جاتے ہیں، اس کے پاس سے کوئی قریب سے کوئی چیز گزری ہے اور بعد میں ایسے محسوس ہوگا کہ یہاں پر کچھ بھی نہیں ہے۔ بعض دفعہ اس کو ایسے بھی محسوس ہوگا کہ میری چارپائی کے اوپر کوئی لیٹا ہوا ہے، اور جب وہ چارپائی کے قریب جائے گا تو محسوس ہوگا کہ اس کے پاس ہے ہی نہیں ہے۔ اور بعض دفعہ یہ بھی ہوتا ہے کہ مریض چارپائی کے اوپر لیٹا ہوتا ہے، وہ ایسے محسوس کرتا ہے کہ میرے ساتھ کوئی لیٹ گیا ہے یا لیٹ گئی ہے، میرے جسم کے اوپر کوئی لیٹ گیا ہے یا لیٹ گئی ہے، ایسی فیلنگ ہوتی ہے مریض کی ہر وقت۔ اس سے اگر لڑکا ہے تو اس کو جو عاشق جننی ہوتی ہے وہ ایسے تنگ کرتی ہے کہ اس کو دھانت کی بیماری، یہ جو نائٹ فال ہوتا ہے یعنی احتلام کا ہو جانا، احتلام بہت زیادہ مقدار میں ہونا شروع ہو جاتا ہے، اور اس کے ساتھ ساتھ اس کی صحت ایسی ہوتی ہے جیسے بندہ پگھل رہا ہو، ہر وقت تھکا ماندہ رہتا ہے، سستی کاہلی رہتی ہے، کوئی کام کاج کرنے کو دل نہیں کرتا، گھر میں ہی بیٹھا رہتا ہے، گھر میں ہی بیٹھی رہتی ہے۔ عورتوں کے اندر بھی، لڑکیوں کے اندر بھی یہ علامت ہوتی ہے کہ ان کے اندر اتنی سستی نقاہت ہو جاتی ہے کہ ان کو جسم جو ہوتا ہے وہ بھدا بھی ہو جاتا ہے، ایسا ہو جاتا ہے کہ دیکھنے کو دل ہی نہیں کرتا، اور جب ان کا کوئی رشتہ آتا ہے، لڑکی ہے یا لڑکا ہے، تو ان کا منہ بہت زیادہ خراب ان کو محسوس ہوتا ہے، جس سے وہ نفرت کر کے چلے جاتے ہیں، ان کا رشتہ ہونے نہیں دیتے، اگر رشتہ ہو جاتا ہے وہ ٹوٹ جاتا ہے۔ دوستو اس کا آپ نے علاج کرنا ہے، یہ جو میں آپ کو دم تلاوت کر کے دینے لگا ہوں، یہ آپ نے اپنے قریب پانی رکھ لینا ہے اور کوشش کریں کہ آب زمزم ہو، آب زمزم نہ ہو تو چشمے کا پانی ہو یا بارش کا پانی ہو یا چلتی نہر کا پانی ہو جو صاف پانی ہو، وہ آپ نے لے کر جگ کے اندر رکھ لینا ہے، اس کے اوپر یہ دم آپ نے تلاوت کر کے دم کر لینا ہے اور اس کو آپ نے پینا شروع کر دینا ہے۔ یہ ٹھیک ہونے کی علامت یہ ہوگی کہ آپ کو کچھ دنوں کے بعد یا الٹیاں شروع ہو جائیں گی، عورت ہے تو اس کو مینسز سٹارٹ ہو جائیں گے، زیادہ مقدار میں مینسز ہونا شروع ہو جائیں گے، لیکن دیکھنا یہ ہے کہ اگر کوئی پرابلم زیادہ محسوس ہو رہی تو آپ کو کسی ڈاکٹر سے کنسلٹ کر لینا چاہیے۔ اگر لڑکا ہے تو اس کو احتلام بڑھ جائے گا، اس کو قطرے آنا زیادہ شروع ہو جائیں گے، اور لڑکی ہے یا لڑکا ہے دونوں کے اندر یہ کامن سی ایک سمٹم ہوتی ہے کہ دونوں کو پخانے، پیچس، ڈائریا، لوز موشن لگ جاتے ہیں۔ یہ بھی علامت ہے ٹھیک ہونے کی کہ یہ مریض ٹھیک ہو رہا ہے، جو اس کے اندر اثرات تھے وہ ختم ہو رہے ہیں اور وہ عاشق جن جو ہے اس کو چھوڑ کر جانے کی تیاری کر چکا ہے، وہ چھوڑ کر چلا جائے گا۔ آپ نے یہ دم صبح دوپہر شام 3 دفعہ سننا ہے اور 1 ماہ تک آپ نے مسلسل سننا ہے، انشاءاللہ آپ کا جو مسئلہ یہ ہوگا عاشق جن والا وہ سارے کا سارا ٹھیک ہو جائے گا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. وما عمل لك الواحد يا حامد لهذا الكتاب أبطلته بالواحد الأحد الذي لم يتخذ صاحبته ولا ولدا. وما عمل لك الاثنان أبطلته عنك بالاثنين آدم وحواء. وعمله الثلاثة أبطلته عنك بالثلث جبرائيل وميكائيل وإسرافيل. وما عمله لك الأربعة أبطلته عنك بأربعة كتاب التوراة والإنجيل والزبور والفرقان العظيم. وما عمله لك الخمسة أبطلته عنك بخمس صلاة. وما عمله لك الستة أبطلته عنك بستة أيام. وما عمله لك السبعة أبطلته عنك سبع سماوات. وما عمله لك الثمانية أبطلته عنك ثمانية حملة العرش. وما عمله لك التسعة أبطلته عنك 9 آيات. وما عمله لك العشرة الكرام البررة تلك 10 كاملة. فلما ألقوا سحروا أعين الناس واسترحبوهم وجاءوا بسحر عظيم. قال موسى ما جئتم به السحر إن الله سيبطل إن الله لا يصلح عمل المفسدين والفاسدات والساحرات ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصطفون. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. إذا الشمس كفرت وإذا الأسحار بطلت وإذا النجوم انكدرت وإذا الأسحار بطلت وإذا الجبال سجرت وإذا الأسحار بطلت وإذا العشار عطلت وإذا الأسحار بطلت وإذا الوحوش حشرت وإذا الأسحار بطلت وإذا البحار سجرت وإذا الأسحار بطلت وإذا النفوس زوجت وإذا الأسحار بطلت وإذا الموءودة سئلت وإذا الأسحار بطلت فسيكفيكهم الله وهو السميع العليم. قوله الحق وله الملك يوم ينفخ في الصور فالله خير حافظا وهو أرحم الراحمين. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم.
الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياءهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. وما عمل لك الواحد يا حامد هذا الكتاب أبطلته بالواحد الأحد الذي لم يتخذ صاحبته ولا ولدا. وما عمل لك الاثنان أبطلته عنك بالاثنين آدم وحواء. وما عمله الثلاثة أبطلته عنك بالثلث جبرائيل وميكائيل وإسرافيل. وما عمله لك الأربعة أبطلته عنك بأربعة كتاب التوراة والإنجيل والزبور والفرقان العظيم. وما عمله لك الخمسة أبطلته عنك بأربعة كتاب التوراة والإنجيل والزبور والفرقان العظيم. وما عمله لك الخمسة أبطلته عنك بخمس صلاة. وما عمله لك الستة أبطلته عنك بستة أيام. وما عمله لك السبعة أبطلته عنك 7 سماوات. وما عمله لك الثمانية أبطلته عنك 8 حملة العرش. وما عمله لك 9 أبطلته عنك 9 آيات. وما عمله لك العشرة الكرام البر تلك 10 كاملة. فلما ألقوا سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم. قال موسى ما جئتم به السحر إن الله سيبطل إن الله لا يصلح عمل المفسدين والفاسدات والساحرات ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كبرت وإذا الأسحار بطلت وإذا النجوم انكدرت وإذا الأسحار بطلت وإذا الجبال سجرت وإذا الأسحار بطلت وإذا العشار عطلت وإذا الأسحار بطلت وإذا الوحوش حشرت وإذا الأسحار بطلت وإذا البحار سجرت وإذا الأسحار بطلت وإذا النفوس زوجت وإذا الأسحار بطلت وإذا الموءودة سئلت وإذا الأسحار بطلت. فسيكفيكهم الله وهو السميع العليم. قوله الحق وله الملك يوم ينفخ في الصور فالله خير حافظا وهو أرحم الراحمين. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياءهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. وما عمل لك الواحد يا حامد هذا الكتاب أبطلته بالواحد الأحد الذي لم يتخذ صاحبته ولا ولدا. وما عمل لك الاثنان أبطلته عنك بالاثنين آدم وحواء. وما عمله الثلاثة أبطلته عنك بالثلث جبرائيل وميكائيل وإسرافيل. وما عمله لك الأربعة أبطلته عنك بأربعة كتاب التوراة والإنجيل والزبور والفرقان العظيم. وما عمله لك الخمسة أبطلته عنك ب5 صلاة. وما عمله لك الستة أبطلته عنك ب6 أيام. وما عمله لك السبعة أبطلته عنك 7 سماوات. وما عمله لك الثمانية أبطلته عنك 8 حملة العرش. وما عمله لك 9 أبطلته عنك 9 آيات. وما عمله لك العشرة الكرام البررة تلك 10 كاملة. فلما ألقوا سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم. قال موسى ما جئتم به السحر إن الله سيبطل إن الله لا يصلح عمل المفسدين والفاسدات والساحرات ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا.
بسم الله الرحمن الرحيم إذا الشمس كفرت وإذا الأسحار بطلت وإذا النجوم انكدرت وإذا الأسحار بطلت وإذا الجبال سيرت وإذا الأسحار بطلت وإذا العشار عطلت وإذا الأسحار بطلت وإذا الوحوش حجرت وإذا الأسحار بطلت وإذا البحار سجرت وإذا الأسحار بطلت وإذا النفوس زوجت وإذا الأسحار بطلت وإذا الموءودة سئلت وإذا الأسحار بطلت فسيكفيكهم الله وهو السميع العليم قوله الحق وله الملك يوم ينفخ في الصور فالله خير حافظا وهو أرحم الراحمين ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.